قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وحده وحده. والصلاة والسلام على من لا نبي بعده. وعلى آله وأصحابه. الذين أوفوا عهده. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم دنا فتدلى. فكان قاب قوسين أو أدنى. فأوحى إلى عبده ما أوحى. وعن أنس رضي الله تعالى عنه قال: فكنت أسر رسوله صلى الله عليه وسلم، فكنت أرى أثر المخيط في صدره. أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله وصدق النبي الأمي الكريم. حضرت چلے معراج کو، بلغ العلا بكماله۔ سب جگہ روشن ہوئے، کشف الدجیٰ بجمالہ۔ ان کے خصائل نیک تھے، حسنت جمیع خصالہ۔ حور و ملائک یوں کہیں، صلوا علیہ وآلہ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ منی محترمیں، قابل صد احترامیں نوجوان و بزرگ و کماشیں دوست و واجہاں، مروچی بابرکتیں روچ، جمعۃ المبارک روچے، 17 فروری 2023 عیسوی۔ 25 رجب 1444 ہجری۔ ما اور شما جمعہ نماز ادا کنگ واسطہ یک جاہ و جمع ہنے۔ دعا بکنت کہ اللہ رب العالمین مے و شمے حاضری آرا وتی بارگاہ قبول بفرمائنی۔ اے ماہ مکرم کہ روگائیں، رجب ماہ، اللہ رب العالمین اے ماہ توکا وتی دردانگیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم را معراج کنائینتا۔ دنیا توکا ہمینچو پیغمبر کہ اتکگاں، اللہ تبارک و تعالی درسیں پیغمبرانا معراج کنائینتا۔ لیکن ہر یک نبی معراج الگ الگ قرآن و احادیثا چی آنی بیان اتکا۔ ہر یک کیارا وتی اندازا معراج کنائینگ بوگائیں۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام آرا اللہ کہ معراج کنائیں تو نمرود روک کتگیں آسے توکا۔ اللہ رب العالمین حضرت یوسف علیہ الصلوۃ والسلام آرا معراج کنائیں چائے توکا۔ اللہ رب العالمین حضرت نوح علیہ الصلوۃ والسلام آرا معراج کنائیں لانچے توکا۔ اللہ رب العالمین حضرت یونس علیہ الصلوۃ والسلام آرا معراج کنائیں ماہیگے لاپے توکا۔ ہر یک پیغمبری آرا اللہ معراج کنائینتا۔ ہر پیغمبر معراج کنائینگے وتی اندازے۔ لیکن اللہ وتی محبوبیں پیغمبر امام المرسلین سید الثقلین آمنہ لال محمد عربی صلی اللہ علیہ وسلم را معراج کنائیں، ہفت آسمانا چی برز لوٹاریں۔ اللہ رب العالمین واجہ گوما ہمودا ہم کلامی کو، گفتگو کو، گپ و تران کو۔ محترمیں دوستاں، واجہ اے سفر توکا دو گپ قابل غور۔ اولی گپ اشی کہ واجہ اے سفر توکا دو لفظ کہ یکیارا گوشاں اسراء اور یکیارا گوشاں معراج۔ اے دو گپاں یاد کنے تاکہ واجہ اے معراج واقعہ شریعہ شمے ذہنا بزندی۔ یکی ہستی اسراء اور یکی ہستی معراج۔ اسراء گوشاں مکہ مکرمہ چی بگر بیت المقدس تک واجہ کہ زمینی سفر کتا، اشی نام اسراء۔ اور پدا بیت المقدسہ چہ بگر ہفت آسماناں چہ برز تک واجہ کہ سفر بوتا، اشیا را گوشاں معراج۔ اسرا ویسے شپ سفر واسطہ کہتے، اور معراج گوشاں سیڑھی آرا کہ یک سیڑھی ذریعہ انسان برزا برو۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم را یک نور سیڑھی ذریعہ بیت المقدسہ چہ برزا برو۔ دومی گپ، ہمینچو پیغمبر کہ اتکا، اللہ سجینانا معراج کنائینتا۔ معراج یک معنی ملاقات، ملگ۔ اللہ سجینانی گوما ملاقات کتا، گپ و تران کتا، لیکن سوال اشیں، سجیں پیغمبرانی ملاقات و معراج زمین سرا بوگائیں، منی اور تئی پاکیں پیغمبر معراج آسمان سرا بوگائیں، اشی وجہ چی؟ دو گپاں۔ اولی توکا اسرا و معراج، زمینی سفر اسرائیں، معراج آسمان سفر۔ قرآن کریمہ فرمائیں، سبحان الذی اسری بعبدہ لیلا۔ پاکیں ہما ذات کہ آیا وتی بندہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آرا اسرا شپے سفر کنائینت، مکہ چی بگر بیت المقدسہ تک بو، من المسجد الحرام الی المسجد الاقصی، مسجد حرامہ چی بگر تاکہ بیت المقدسہ تک بو۔ اور اللہ رب العالمین اے راہ توکا مختلفیں نشان اور مختلفیں نشانی واجہ دیما ظاہر کتاں۔ فرمائیت، لنریہ من آیاتنا، تاکہ ما وتی پیغمبر آرا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آرا اے راہ توکا مختلفیں نشانی پیش بداراں، مختلفیں واقعات واجہ را پیش بداراں۔ انہ ھو السمیع البصیر۔ پرچا کہ اللہ تعالی اشکنوک و گندوکیں۔ اے راہ توکا چی گپ و تران بوگائیں، سجینا واجہ اللہ اشکنگائیں، واجہ گپ و ترانانا۔ اے راہ سرا چی بوگائیں، درسینا رب العالمین گندگائیں۔ نو، اے یک اجمالی واقعہ قرآن بیان کو۔ دومی سوال اشیں کہ اللہ آدگہ پیغمبرانا زمین سرا معراج کنائیں اور واجہ معراج کجا بو بھئی؟ آسمان بو۔ اشی وجہ چیئے؟ علماء کرام مختلفیں وجہ لکھنتے۔ یک وجہ حضرت عثمان بن احمد شاکری رحمت اللہ علیہ آ بیان کن، آ گوشی کہ واجہ نبوت ہمراہیا زمین و آسمان وت ما وتا گپ و تران کو۔ اولی سرا آسمان گپ جنگا لگے۔ فلک بولا کہ مجھ پر چاند کیسا نور والا ہے، اور زمیں بولی کہ مجھ پر ایک کالی کملی والا ہے۔ آسمان ءَ گو کہ منی سرا بچار چونیں روشنائیں ماہ اللہ بنائینتا۔ زمین ءَ گو تو وتی ماہ را گندگائے، فخر کنگائے، اللہ منی سرا کالی کملی والا، یعنی ہما انسان کہ آ سیاہیں چادرے وتارا پر بداں بوپسی، آئی ءَ را کالی کملی والا گوشاں۔ زمین ءَ گو منی سرا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم موجود ایں، آئی ءِ مقام و آئی ءِ رتبہ آ ماہ ءَ چہ مستر ایں۔ پدا گڑا دومی نمبر ءَ آسمان گوشگا لگے، فلک بولا کہ مجھ پر با دل برستائے، زمیں بولی کہ تو محمد کی تربت کو ترستائے۔ آسمان گوشگا لگے، اے زمین تو کہ سر سبز و شاداب بوگائے، ای منی وجہ ایں، منی وجہ آ چی کہ ہور برزا چی کہ تو سر سبز و شاداب بے۔ لیکن زمینا گو ہاں، من ہر وڑا سر سبز و شاداب بباں، لیکن منی سرا یک ذاتے ہستیں، آئی را محمد مصطفیٰ گوشاں۔ محمد مصطفیٰ تربت و ہاک منی سر برائیں، ما ہمیشے سرا فخر کناں، تو منا چی کدی بھی گوست نہ کنے۔ زمینا گو منی سرا کئیں بھئی؟ محمد مصطفیٰ ایں۔ اور واجہ پیداک بھی بو ہمیں زمین سرا، واجہ وفات بھی کو ہمیں زمین سرا۔ تو گوشتی واجہ تربت، تربت گوشاں آکارا، گوشتی آک منی سرا، منی واسطہ ہمیں بلائیں گپے۔ اور سیمی نمبرا پدا آسمان گوشگا لگے، فلک بولا کہ مجھ پر حور و فرشتائیں، فلک بولا کہ مجھ پر حور و فرشتائیں، اور زمیں بولی کہ محمد مصطفیٰ کے قدم مجھ پر۔ تئی سرا بلی چاہے آسمان سرا حورانی قدم بباں، فرشتانی قدم بباں، لیکن آ محمد مصطفیٰ قدم آ چی نگوزاں کہ واجہ قدم من زمین سرا۔ واجہ کہ زمین ہر ہر جاگہ کہ وتی قدم ایر کن، اودا اللہ آواز در کیتے۔ اودا کہ واجہ قدم کپاں، اودا کئی نام آواز در کے بھئی؟ اللہ آواز در کے، آ زمین وت گپ جنگا لگی، گوشی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ واجہ فرمائیں، تو ہر وڑا، ہر وڑا تئی مقام، تئی رتبہ برز بہ بی، لیکن منا چی مستر نہ بیتے۔ وقتی کہ آسمان چارے کہ زمین ہر وڑا کٹگائیں منا چی، ہر وڑا آئی دلیل، آئی ثبوت بازاں۔ نو آسمان گڑا اللہ کرا عرض کنگا لگے۔ گڑا آسمان رب العالمین دیما عرض کو، ان تصعد الی محمدا فاشرف به کما تشرفت الارض بجماله۔ اے الہ العالمین، تو وتی پاکیں پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آرا بیار منی سرا، تاکہ آئی وجہ چہ منی کمال و منی رتبہ مزن ببیتیں۔ انچو کہ واجہ نور و واجہ خوبصورتی آ چی تو زمین آرا سرسبز و شاداب بنائینتا۔ وقتی کہ آسمان اللہ کرا دعا کو، تو ہمدا چی اللہ تبارک و تعالی واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم معراج سفر ترتیب و انتظام را بنائیں۔ چونکہ اے سفر یک عجیبیں سفرے ءَ۔ ایشی واقعات بھی سک باز عجیب اتاں منی عزیزاں۔ ہمے واسطہ ایشی ابتدا بھی عجیبیں کارانی گوما بوگا۔ حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہا یک رندی واجہ آئی لوگا وپتگا، شپے ٹیمبا اللہ تبارک و تعالی سے فرشتہ واجہ کرا دیم the. یکی حضرت جبرائیل ءَ، یکی حضرت میکائیل ءَ اور یکی حضرت اسرافیل علیہ الصلوۃ والسلام۔ اے سے فرشتہ واجہ کرا اتکا، بلے چون اتکا؟ فرمائنا کہ واجہ ہمے لوگے توکا وپتگا، اے لوگے چت درت، ہمدا چہ سئیں فرشتہ جہلا اتکا۔ نو سوال اشیں، زانا دروازگ نیستا؟ دروازگ بھی ہستا نا، دروازگا چہ بیاتکینا، برزا چہ پرچا اتکا؟ تو ادا چہ اللہ تبارک و تعالی گوشگ لوٹگا واجہ را کہ من اے سفرا کنائینگاں و عجیبیں سفرے۔ ایشی واقعہ، ایشی گپ اے گونڈیں ذہنانی توکا نیا، ہمے واسطہ اللہ تبارک و تعالی ایشی ابتدا بھی عجیبیں کاریا چہ کو۔ پدا حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام اے نہیں کہ واجہ را آواز بداں، پاد بکاں۔ واجہ لوگے دروازگا را بٹکی تو واجہ پاد بکاں، بلکہ جناب جبرائیل علیہ الصلوۃ والسلام وتی کافوری و نورانی بانزلانا اللہ نبی صلی اللہ علیہ وسلم قدم مبارکانی سرا لتار تو ہمیشہ چی واجہ را پاد کو۔ آواز نہ دا۔ حضرت جبرائیل وتی کافوری و نورانی بانزل واجہ قدم مبارک سرا جتا اور واجہ را پاد کو۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم را برتی بیت اللہ کنارا گونڈکیں دیوارے، ہمے دیوار و دیوار درمیان جاگہ را حطیم گوشنتے۔ ہمدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم را واپینت۔ ہمدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم پشک مبارک دری کو اور اس سینہ کری برت، ہمدا چاکی کو، اللہ نبی صلی اللہ علیہ وسلم دل مبارک در کو، پدا آب زمزم گوما ششتے اور جنتی نورا چی پر کو، دوبارہ ہما دلارا بند کو، سینہ جاگہ ایر کو اور سینہ را دود۔ پدا حضرت انس رضی اللہ تعالی عنہ گوشی کہ فکنت ارى اثر المخیط فی صدر رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت انس گوشی، ما وت واجہ ای سینہ مبارک را چارتا، ہمدا نشان بوتا، واجہ مارا گوشتا کہ اے نشان را گندگا ئے، منی دل مبارک حضرت جبرائیل در کتا و اے جاگہ دوتکا، جیسا کہ ٹانکا کتا۔ پدا اشیا چہ بعد اللہ تبارک و تعالی اے سفر واسطہ یک براقے دیم the. براق چہ ہرا چہ مستریں اور خچرا چہ کمو کستریں جانورے، جنتی جانورے۔ وقتے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا براق آرگ بو، براق وقتے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آرا گندگائیں، فاستصعب علیہ، براق سرگا لگے، درک و دور کنگا لگے۔ جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام فرمائیں، ابمحمد تفعل هذا؟ اے براق، آیا تو محمد آرا گندگائے؟ محمد تئی سرا سوار بی بی، ترا را تورگائیں، تو ہمے واسطہ سرگائے۔ قربان بباں براقے، ففز عرقا۔ وقتی کہ جبرائیل گپ آ براق اشکو، براق بدنا چہ اید دراگا لگے، براق چماں چہ ارس دراگا لگے، آ براق گوشگا لگے، اے جناب جبرائیل، تئی گپ منارا سک باز تورے، من اے واسطہ نہ سرگاؤں، اے واسطہ من درک و دور نہ کنگاؤں کہ محمد منی سرا سوار بوگائیں، من ہمے واسطہ درک و دور کنگاؤں کہ من وتی شوق آ چے، وتی جذبہ آ چے، مرچی دنیا والانا پیش دارگ لوٹاں کہ دنیا یک عظیم انسانی منی سرا سوار بوگائیں۔ من ہمے شوق آ چے سرگاں۔ منارا محمد صلی اللہ علیہ وسلم منی سرا سوار بی، منارا نہ تورگا۔ پدا وقتی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سوار بو، ہمے براق سرا روانہ بوتاں، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، من یک جاگہی رستاں۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام فرمائیں، اے محمد، ایرا اے جاگہ دو رکعت نفل بوان۔ واجہ فرمائیں، ما ہمے جاگہ ایر اتکوں، دو رکعت نفل وان۔ پدا ما حضرت جبرائیل را جست کو، اے کجام جاگہ ہے؟ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام عرض کو کہ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے جاگہ یثرب مدینہ ہے، اے تئی ہجرت جاگہ بیتے۔ ما دوبارہ وقتی کہ سفر کو، کم ما دیما شتاں، آودا منا جناب جبرائیل گو، اے محمد عربی صلی اللہ علیہ وسلم، ہیرا ای جاگہ دو رکعت نفل بوان۔ ما پدا ایر اتکاں، دو رکعت نفل بوان، پدا ما جست کو جبرائیل ءَ را، اے کجام جاگہ ایں؟ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام عرض کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے کوہ طور ایں، اے ہمے جاگہ ایں کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اور اللہ ءِ درمیان ہم کلامی بوتا، معراج بوتا۔ پدا وقتی کہ ما براق ءِ سرا سوار بوتوں، دیما شتوں، پدا من حضرت جبرائیل ءَ گو، ہیرا ادا دو رکعت نفل بوان۔ ما وقتی کہ دو رکعت نفل وان، ما جبرائیل ءَ را جست کو، اے جبرائیل، اے کجام جاگہ ایں؟ تو جناب جبرائیل علیہ الصلوۃ والسلام فرمائیں کہ اے حضرت شعیب علیہ الصلوۃ والسلام ءِ علاقہ مدین ایں۔ اور چارمی نمبر ءَ دوبارہ ما براق ءِ سرا سوار بوتاں، دیما شتاں، آودا منارا گوشتی دو رکعت نفل بوان، ما دو رکعت نفل وان، ما جست کو اے جبرائیل، اے کجام جاگہ ایں؟ جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام فرمائیں، اے محمد، اے جاگہ ءَ را بیت اللحم گوشاں، اے ہما جاگہ ایں کہ ادا اللہ ءِ نبی حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام پیداک بوتا۔ ہمینچو کہ اولو العزم پیغمبراں، مشہوریں پیغمبراں، اے جاگہاں اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ را دارگ بو، ہمدا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ نفل ہو۔ واجہ فرمائیں، ما دیما سفر کو، یہاں تک کہ بعض واقعہ پیش آت۔ فرمائیں کہ بیت المقدس کہ ات، ہمدا حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام ہمے براق ءَ را یک سنگے گوما بست۔ ادا چی معلوم بی، سبق رسی کہ انسان وتی چیزے حفاظت ءَ وت بکن۔ ہاں؟ انو ما گوشاں مئے چیز گار بوگا ایں، چیزے حفاظت ءَ بکن۔ ڈنی جاگہ یا ایری، آودا کس نیست، پس انچو یلہ داتگاں، پدا ما گوشاں پس گارا۔ گڑا جبرائیل ءَ بچار، حالانکہ براقے مبستی بھی براق نہ شو، لیکن براق منی اور تئی سبق کے واسطہ بستی، گوشتی کہ اے امت محمد صلی اللہ علیہ وسلم والا، وتی چیزے حفاظت ءَ وت بکنے۔ پدا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ہمدا تمام انبیاء کرام علیہم الصلوۃ والسلامانی امامت کو۔ واجہ پیش امام اور تمام انبیاء کرام علیہم الصلوۃ والسلام پشتا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم مقتدیاں، نماز وانگا۔ جناب حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما کہ گوشی کہ أتي بالمعراج، کہ وقتی کہ واجہ نماز ءَ را ختم فرمائیں، ہمیدا یک معراج آرگ بو، سیڑھی آرگ بو۔ واجہ ہمے سیڑھی ذریعہ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام ہمراہی ءَ سفر کن۔ نو پدا واجہ فرمائیں، پوریں زندگیا ما اے وڑی سیڑھی نہ دیستا کہ اے سیڑھی رب العالمین آسمانا چی من محمد واسطہ دیم داتا، یک نورانی سیڑھی یا۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام واجہ را ہمراہ کاں روگاں، اولی آسمانا رساں، باب الحفظ آسمان نام۔ وقتی کہ آسمانا رساں، حضرت جبرائیل دروازگا را ٹکی، توکا چی آواز کے کہ من بالباب، کے آسمان دروازگا ٹکگائیں؟ جناب جبرائیل علیہ الصلوۃ والسلام فرمائیں، من جبرائیل اتکگوں۔ فرشتاں جست کو، اے جبرائیل، تئی گوما کسی گونی یا کہ انا؟ تو جبرائیل علیہ الصلوۃ والسلام گواں، خدائے مہمان منارا محمد مصطفیٰ گونی۔ ڈائریکٹ دروازگا را پچ کنگ بو۔ واجہ فرمائیں، اولی آسمان سربرا منی ملاقات حضرت آدم علیہ الصلوۃ والسلام گو۔ اور پدا واجہ فرمائیں، اے اولی آسمانا چہ بگر دومی آسمانا تک 500 سال راہ۔ چنچو سال بھائی؟ 500 سال کجا کپتا؟ یعنی ہمیں بسن، یک انسان عمر ہمینچو چاہے مزن بی بی 100 سال بی نا، یعنی پنچ انسان عمر برابر۔ 500 سال اے اولی آسمانا چہ بگر دومی آسمان، اے درمیانی خلائے راہ۔ پدا واجہ فرمائیں، ما دومی آسمان سرا شتاں، آودا منی ملاقات حضرت عیسیٰ اور حضرت یحییٰ علیہم الصلوۃ والسلام گوما بو۔ اور پدا ما سیمی آسمانا شتا، آودا منی ملاقات گو حضرت یوسف علیہ الصلوۃ والسلام گوما بو۔ ما چارمی آسمانا شتا، آودا منی ملاقات حضرت ادریس علیہ الصلوۃ والسلام گوما بو۔ پنچمی آسمانا من محمد ملاقات جناب حضرت ہارون علیہ الصلوۃ والسلام گوما بو۔ اور ششمی آسمانا وقتی کہ ما شتا، آودا منی ملاقات جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام گوما بو۔ اور ہفتمی آسمانا من محمد ملاقات حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام گوما بو۔ اے ہفت آسمان، ہر آسمانا اللہ تبارک و تعالی منارا یک یک پیغمبرے گوما ملاقات کنائے۔ واجہ فرمائیں، ما وقتی کہ ہفتمی آسمانا شتاں، آودا چو بیت اللہ وڑیں جاگہ یا۔ بیت اللہ، اے کہ زمین سرائیں، اشیارا بیت اللہ گوشاں، اور آ کہ برزا ہفتمی آسمانائیں، آئیارا بیت المعمور گوشاں۔ انچو کہ زمین سرا مردم طواف کناں بیت اللہ، آسمان سرا بیت المعمورا فرشتہ طواف کناں۔ دنیا انسانانی تماشا ہی نا، بر یکے 10 حج کتا، یکے را 10 عمرہ کتا، یکے 15 عمرہ کتا، تماشا انت۔ لیکن آسمان سرا بیت المعمور کہ ہستیں، آودا فرشتہ کہ طواف کنگا ہاں، یک بری یک فرشتہ یہ نمبر کے دومی پر آئی نمبر کدی بھی نہیں تھے۔ قیامت تک آئی نمبر نیتے۔ نو ما بسوچن گڑا آسمان سر فرشتہ چنچو باز۔ یک بریا طواف کنگائیں، دوبارہ یہ نمبر نیتی، ہر رو طواف بوگائیں۔ چنچو فرشتہ باں اللہ کرا۔ اللہ ذات طاقت چنچو مزن بیتے۔ پدا واجہ فرمائیں، اشیا چہ دیما من حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام کمو دیما بوم۔ منارا حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام گو، اے محمد عربی صلی اللہ علیہ وسلم، اے سدرۃ المنتہی، سدرۃ المنتہی، ویسے سدرہ گوشاں کنر درچکارا۔ چیارا گوشاں بھائی؟ کنر درچکارا گوشاں سدرہ۔ سدرہ معنی کنر درچک۔ سدرۃ المنتہی، منتہی گوشاں انتہا را، آخری جاگہ۔ یعنی ہمودا کہ فرشتانی رفت و آمد ہمودا ختم بہ بیت، آئی را گوشاں منتہی۔ واجہ فرمائیں کنر درچکیا، آ کنر درچکے تا یا تا کہ ہاتھی گوشے قدا، انچی بلائیں درچکیا۔ نو بچار قرآن کریم توکا اشے تذکرہ مانی۔ نو قرآن کریم فرمائیں، والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى۔ اور پدا آیت روان روانا، پدا اللہ رب العالمین فرمائنی، عند سدرة المنتهى۔ اللہ پاک قسم ورگائیں استالانی، قسم ورگائیں وتی پاکیں پیغمبر، اور اللہ رب العالمین قسم ورگائیں سدرۃ المنتہی کہ ہما جاگہیں ادا چی انسانانی روح کہ پرواز کناں، اولی سرا سدرۃ المنتہی رواں۔ گویا کہ سدرۃ المنتہی چیک پوسٹ ہے۔ ادا چی راہ روگاں، بس والا دارگ باں، باریں بسارا ہیرون، تریاک، چرس وغیرہ گوں یا کہ انا۔ ہمے وڑا روح بھی ادا چی رواں۔ سدرۃ المنتہی کہ سر باں، آودا فرشتہ ایشرا چیک کناں۔ باریں نیکیں روحے اتکا یا کہ برائیں روحے اتکا۔ آ آسمان چیک پوسٹ ہے۔ اور پدا اللہ نیمگا چی وقتی کہ کدی حکمی کہ گڑا آ بھی کہ ہمیدا سدرۃ المنتہی یک برے۔ پدا ہمودا چی نو فرشتہ آئی ءَ زورن چہ اللہ کارا۔ اور پدا واجہ فرمائیں، ہمدا من حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام جنت اور جہنم دیدار کنائیں۔ جہنم آرا بھی من چارے اور جنت آرا بھی من چارے، جنت و جہنم من زیارت کو۔ ہمدا قرآن کریمہ فرمائیں، عندها جنة المأوى، سدرۃ المنتہا بالکل قریبا اللہ وتی جنت آرا، جنت ماوا را ایر کتا۔ اے چونکہ جنت باز، ہشت دروازگاں جنت ہے، مختلف ناماں، یکے جنت الفردوس ہے، یکے جنت المعلی ہے، ہاں، اور ہمدا یکے جنت ماوا ہے۔ ایشی نام اللہ تعالی پرچا گے؟ پرچا کہ جنت ماوا نام گوں سدرۃ المنتہا گوما جوڑتا۔ جنت ماوا نام سدرۃ المنتہا گوما بھئی جوڑتا، گویا کہ دوئیں جوڑیاں۔ جیسا کہ یکے نام ایر کن، نام ایر کنے، مختلف نام کن، یک نامے گوں دومی ناما کدی جڑتیں۔ ادا اللہ گو سدرۃ المنتہا اور جنت نامت جنت المأوا۔ منتہا سرا بھی کڑائی اور ماوا سرا بھی کڑائی، دوئینانی گوما مناسبت استا۔ ہمیں واسطہ حالانکہ جنت الفردوس آئیے مقام، آئیے رتبہ سک باز مزن ہے۔ اللہ نبی فرمائیں، وقتی کہ اللہ کرا جنت لوٹے، گڑا بگو یا اللہ منا جنت الفردوس عطا بفرمائیں۔ اللہ تبارک و تعالی مارا شمارا درسینا جنت الفردوس نصیب بفرمائیں۔ آئیے مقام بلائے، لیکن جنت الماوا چونکہ اے منتہا، سدرۃ المنتہا گما جڑتا، ہمیں واسطہ جنت الماوا سدرۃ المنتہا کشے واسطہ نام ہے۔ اور دیما پدا رب العالمین وتی پاکیں پیغمبرا را سفر کنائینگ لوٹے۔ جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام گوشت کہ اے محمد عربی صلی اللہ علیہ وسلم، فتدلی الرفاف لمحمد، اے محمد، تئی واسطہ اللہ پاک رف رفا را دیم داتا۔ رف رف دیمے سواری، اولی سواری واجہ براق، اور پدا دومی سواری واجہ سیڑھیا، اور سیمی سواری رف رفا۔ وقتی کہ واجہ فرمائیں، من رف رف سرا سوار بوتاں، جناب جبرائیل را من گو، اے جبرائیل منی گوما بیا گو۔ تو جناب جبرائیل گو، انا، منارا تک ہمیدا اجازت، دیما منا سفر اجازت نیست۔ حضرت جبرائیل گو، اگر من ایشا دیما بیاں، اللہ نور آنی شعاع ہمینچو ترنداں کہ منی جبرائیل بانزل سچنتے۔ لہذا دیما تئی سفر تنہا ہے۔ واقعہ مختصر کنگا۔ واجہ فرمائیت کہ وقتی کہ ما عرش بریں سرا شتاں، اودا آوازے ات، منارا یکے گوشگا، ادن یا محمد، اے محمد، بیا منی نزدیکا۔ اور وقتی کہ من دیما شتاں، پدا دیما آواز ات، ادن یا حبیبی، اے منی حبیب، اے منی محبوب، بیا دیما۔ من پدا دیما شتاں، سیمی نمبر آواز ات، فرمائیتی، ادن یا خیر البریہ، اے دنیا توکے تمام مخلوقاتانی سردار، انسانانی بھی سردار، جنانی بھی سردار، کمو بیا دیما۔ واجہ فرمائیں، من کمو کی دیما شتاں، سے چکر آوازے جا، بیا دیما، بیا دیما، بیا دیما۔ اے قرآن کریم مارا ای بگو کہ اللہ نبی چنچو اللہ نزدیک بو۔ نو قرآن کریم فرمائیں، ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم اللہ ہمینچو نزدیک بو۔ نو رب العالمین فرمائیت، قوسین، قوس گوشاں یک نیزہ یا، نیزہ کم از کم اے دستا چہ بگر ادا بی، اے دستا چہ بگر اے جا کوپگا تک یک قوسے۔ واجہ فرمائیں من دو قوس، اور قرآن کریم بھی فرمائیں دو قوس اور دو نیزہ من اللہ نزدیک اتوں۔ یعنی منی اور اللہ درمیان صرف دو دست فاصلہ۔ گپ مزن بوگا ایں۔ یک رندی حضرت جبرائیل ءَ واجہ را گو، مرچی ما اللہ ءَ سک باز نزدیک بوتگوں۔ چی بوتگوں بھئی؟ اللہ ءَ ما سک باز نزدیک بوتگوں۔ واجہ جست کو تو چنچو نزدیک بوتگے؟ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام عرض کو، یا رسول اللہ، منی اور اللہ ءِ درمیان ءَ مرچی 70,000 نور ءِ پردہ بوتگاں۔ چنچو ہزار؟ 70,000 نور ءِ پردہ بوتگاں۔ حضرت جبرائیل گلیں کہ ما اللہ ءِ نزدیک ءَ شتگوں۔ واجہ فرمائیں، اے جبرائیل، تو زانے ہمے شپا گندے تو منا رف رفا سوار کو، تو دیما نیتکے گوں، ما عرش ءِ سرا شتوں، اللہ ءِ نزدیک ءَ تو زانے ما چنچو نزدیک اتوں؟ جبرائیل عرض کو، یا رسول اللہ، چنچو نزدیک اتے؟ واجہ فرمائیں، منی اور اللہ ءِ درمیان صرف دو دست فاصلہ۔ چونیں بلائیں درجہ ءِ، چونیں بلائیں مقامے۔ فرمائیں تے حضرت جبریل کا یوں آنا جانا اور ہے، پر طالب و مطلوب کا ملنا ملانا اور ہے۔ جانا موسیٰ کا کجا اور جانا محمد کا کجا، اور اپنا جانا اور ہے، رب کا بلانا اور ہے۔ من محترمیں دوستاں، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ ءِ گوما گپ و تران کتا، لیکن حضرت موسیٰ معراج دپ ءَ وت لوٹتا۔ من اور تی پاکیں پیغمبرا وقتی کہ معراج کتا، دپ ءَ وت نہ لوٹتا، بلکہ رب العالمین وت وتی شوق و ذوقا چہ وتی پاکیں پیغمبرا را توار جتا۔ اے محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ رتبہ و مقام منی عزیزاں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ معراج شپا اللہ پاک منارا گو، اے محمد، دوست وتی دوستے کرا رو یک تحفہ باگوں، تو من واسطہ چی تحفہ آرتا؟ مختصر کنگا ہوں۔ واجہ فرمائنت، التحیات للہ والصلوات والطیبات، اے الہ العالمین، من سے تحفہ آورتا۔ زبانی عبادت تئی واسطہ ہاں، جسمانی عبادت تئی واسطہ ہاں، منی مالی عبادت تئی واسطہ ہاں۔ یا اللہ، من صدقہ و خیرات کئیں تئی رضا ءِ خاطرا، نماز وانی تئی رضا ءِ خاطرا، من ذکر و اذکار و قرآن تلاوت کئیں تئی رضا ءِ خاطرا۔ اللہ رب العالمین جواب دا، السلام علیک ایھا النبی، اے منی دردانگیں پیغمبر، تئی سرا سلامتی بہ بی۔ واجہ آودا بی بے حال نہ کا امتا۔ واجہ فرمائیں، السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ منی سرا بھی سلامتی بہ بی اور دنیا ءِ توکا ہمینچو نیکیں انساناں درسینانی سرا سلامتی بہ بی۔ بھئی مرچی من تو واجہ سرا چنچو درود وانگا۔ بھئی ہر جمعہ کہ بیتی یاد گوما کم از کم 100 چکر اللہ نبی سرا درود بوانن انشاءاللہ۔ وانے نا انشاءاللہ۔ ہر جمعہ 100 چکر۔ اگر یکی گوشی ما درود یاد نہیں، کم از کم گوشی صلی اللہ علیہ وسلم۔ چی گوشی بھئی؟ زورے گوما بگوشے صلی اللہ علیہ وسلم، کم از کم 100 چکر بگوشی۔ پدا واجہ آسمان ءَ چی اللہ ءِ کرا منی و تئی واسطہ نماز ءِ تحفہ آؤ۔ چی ءِ تحفہ آؤ؟ نماز ءِ۔ چونکہ گوستگیں جمعہ ما حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام ءِ بارہ گپا اتوں کہ حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام ءِ نصیحتاں ما بیان کنگا اتوں۔ آ نصیحتانی توکا چہ یکی نماز ءِ نصیحتیں کہ حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام وتی چکارا کنتے۔ انشاءاللہ اللہ وشی و سلامتی بیاری، زندگی بیاری۔ انشاءاللہ آؤکیں جمعہ پدا نماز ءِ حوالہ کہ واجہ منی و تئی واسطہ اللہ ءِ کرا چی ءِ تحفہ آورتا بھئی؟ نماز ءِ تحفہ آورتا۔ اور حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام وتی چکارا چارمی نصیحتا بھی چی کن بھئی؟ نماز ءِ حوالہ کن۔ آؤکیں جمعہ انشاءاللہ گپ جناں۔ باقی ما چو کہ گوستگیں جمعہ شمے کرا اعلان کتگا، ما گوشتگا کہ 11 مارچ ءَ 18 شعبان ءَ انشاء اللہ تعالی مئے گوں شمئے مدرسہ ءِ دستار بندی بی۔ من گوشگا اتوں کہ ما رزلٹ ءَ کاریں۔ ہفت جنکو انچینا الحمدللہ آہاں مئے کرا قرآن کریم حفظ فرمائتا۔ الحمدللہ۔ یکے انچو کہ ما پیسر جمعہ بھی گوشتگا، مختصریں کارگزاری، یکے واجہ حمل صاحب چکیں، قمبر صالح برازتکیں، اور یکے ماسٹر حسین صاحب چکیں، اور یک جنکوے محمد نعیم چکیں، اور یکے صوفی نظر محمد صاحب چکیں، انو میریا نشتگاں، اور دگہ سے جنکواں، یکے واجہ ماسٹر طارق صاحب چکیں، اور یکے مرحوم محمد نسیم چکیں، اور دگہ یک جنکو یعنی گوں ما گونیں گوں کشکلات نندوکیں واجہ ارشاد صاحب چکیں کہ آئی لوگ گراؤنڈ لمبا ہاں۔ اور باقی اشاں چہ علاوہ 53 جنکو ہما الحمدللہ کہ آہاں مئے کرا ناظرہ قرآن کریم ختم فرمائینتا۔ 53 و 7 چنچو بوتاں بھائی؟ 60 بوتا، چنچو کاں؟ 60۔ اے جنکوانی داستان، جنکوانی کارگزاری۔ باقی 27 بچکواں کہ آہاں الحمدللہ مئے کرا ناظرہ قرآن کریم ختم فرمائینتا۔ پدا 60 و 27 چنچو بوتاں بھائی؟ 87۔ اے ہما گونڈواں الحمدللہ اشانی لسریں دستار بندی بی، لسریں شال پوشی بی۔ تمام مسلماناں چی اپیلیں، درخواستیں کہ اشی گوما جانی بھی تعاون بکنیں، مالی بھی تعاون بکنیں۔ تیار ہے نا؟ انشاءاللہ اللہ پاک شمئے ارادانا قبول بفرمائنی۔ اللہ تبارک و تعالی منا شمارا عمل کنگے توفیق بداں۔ وما علینا الا البلاغ المبین۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.